سورہ فاتحہ پڑھ لے آیت الکرسی 3 دفعہ اور درود شریف درود ابراہیمی 3 دفعہ، اور اس کے بعد وما انفقتم من نفقۃ او نذرتم من نذر فإن اللہ یعلم وما للظالمین من انصار وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنین تک، وله ما سکن فی اللیل والنہار وهو السمیع العلیم، افحسبتم انما خلقناکم اخیر تک، اور فاجتباه ربه فجعله من الصالحین وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم لما سمعوا الذکر ويقولون إنه لمجنون وما هو إلا ذکر للعالمین۔ صبح و شام 3 دفعہ دم کرے، بچوں کو بھی خیر ہو جائے گی۔ حصنتکم بالحی القیوم الذی لا يموت ابدا ودفعت عنکم السوء بلا حول ولا قوة